ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ሓንቲ ነቐፌታ ግን ኣላ ማለት ነቐፌታ ዲያ ወላ ከመይ ትርእይዋ ክነግረኩም ሕጂ ይኣክል ዝበሃል ህዝባዊ ምንቅስቓስ መፂኡ ካብ ዕዳጋ ስለ ዘውፅኦም እዮም እምበር መደብ የብሎምን ብሓባር ክሰርሑ ዝኽእሉ ነይሮም እንተዝኾኑ ዝኣክል ዓመታት ግዜ ሕሊፎም እዮም ዝብል ነቐፌታ ኣሎ እሞ ነዚኣ እንታይ ይመልስለኩም? እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ። ክቡራት ሰማዕቲ ሬድዮ ኤረና ዝሓለፈ ሰሙን ልክዕ ከም ዝሎሚ ናይ ኣስታ 35 ፖለቲካ ውድባት ድሕረ ባይታ ዘለዎም ናይ 5 ውድባት መራሕቲ ብሓባር ክሰርሑ ከም ተሰማምዑን ስለምንታይ ብሓባር ክሰርሑ ከም ተሰማምዑን ሓፈሻው ዘለዎም ናይ ቃልሲ ድሕረ ባይታን ብድሆታቶምን ብምጥቃስ ኣብዚ ሕቶ እዚኣ ዓሪፍና ነርና። ንሎሙ ድማ ካልኣይ ክፋል ክቕፅል እዩ። ክትከታተሉኒ ብኽብሪ ዕድመኩም። እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ። ኣቶ ተስፋይ እቲ ነቐፌታ ከም ክንሪኦም ከለና ምናልባት ብስካበይ በገስ ስለምንታይ ይለዓል ኣብዚ እዋንዚ ምድህሳሱ የድሊ ምክንያቱ እቲ ምልካዊ ስርዓት እውን ዝኣትዎ ጉዳያት ከም ዘሎ ስለንርዳእ ማለት እዩ። ግን ብመሰረቱ እንታይ እዩ ይኣክልን እዚ ፖለቲካዊ ውድባትን ነንሕድሕዱ ዝመላላ እምበር ነንሕድሕዱ ዝነፃፀግን ነንሕድሕዱ ዝዋጋእን ሓይልታት ኣይኮነን። እቲ ምርጫታት ፖለቲካዊ ውድባት ዶ ምንቅስቃስ ይኣክል ናብ ዝብል ኣይኮነን ዘሎ። ከም ተቐዲምና ዝበልናዮ እቲ ቃልሲ አንጻር እቲ ምልካዊ ስርዓት ኩሉ እቲ ደንበ ናይ ተቃውሞ ኩሉ እቲ ደንበ ፍትሒ እዩ ማለት እዩ። ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ግን ኦኬይ ብዙሕ ይፍተን እዩ ማለት እዩ። ናይ ምንቅስቃስ ይኣክል ጥራሕ ዘይኮነስ ቅድሚ ናይ ይኣክል ምንቅስቃሳት እውን እንተኾነ ነይሩ እዩ። እዘን ውድባት ኣይተጠቕማንየን፣ እዘን ውድባት መሳርሒ ናይ ወያኔ እየን። እዞም መልመፅቲ ሸሓኒ ኩሉ ግዜ ዲክታቶራት ክገልፁ ከለዉ ኣስማትን ፀርፍታትን እዩ ሓይሎም ማለት እዩ። ስለዚ እቲ ጉዳይ ብጥንቃቐ ክርአ ኣለዎ እየ ዝብሎ ኣነ ማለት እዩ። እቲ ንዓና ናይ ይኣክል ምንቅስቃስ ንዓና ሓይሊ እዩ፣ ከም ሓይሊ እዩ መፅዩ፣ ስጋኣት ኣይኮነን መፅዩ። ኣነ መጀመርያ ብሓጎስ ዝደገፉ እዘን ውድባት እየን። ኢንፋክት ኣብ ውሽጢ እቲ ናይ ይኣክል ምንቅስቃስ ዘሎ ሓይሊ ናይ ውድባት ሰፊሕ እዩ ዘሎ። ክርአ ኸውን ይኸዓ ከመይ ምዃኑ ሓይሉ ምናልባት ኣብ ፋሒሉ ስለ ዝነበረ ከም ትቅድም ዝበልናዮ እንተዘይኮይኑ ክርአ ይኽእል እዩ ማለት እዩ። ብዙሓት ኣባላት ናይ ውድባት እዮም ሓይሊ ናይ ይኣክል። ስለዚ ይኣክልን እዘን ውድባትን ኣብ ቃልሲ ኣብ ፀረ ዲክታቶርያዊ ቃልሲ ተማላላእቲ እምበር ተፃረር ኣይኮኑን። ኩሎም ቶም ዲል ሜኪን ብሓንሳብ ፓርትነርስ እዮም ኣብኡ ንሳቶም ኣለዉ። ኣብቲ ሽግር ብሓንሳብ ኣለና፣ ኣብቲ ፍታሕ ከዓ ብሓንሳብ ኣለና። ስለዚ እቲ ብደገ ዝበሃል ወፈራታት ብኦም ውድባት ከሰንብደና የብሉን ወይ ንገዛ ርእስና ንይኣክል ንኽንምክት ንይኣክል ምእንቲ ካብቲ ዘለዎ ናህሪ ጠጠው ከነብል ዝመፃና ኣይኮናን። ይኣክል ህዝባዊ ምንቅስቃስ ናብ ህዝባዊ ናዕቢ ክምዕብል ኣለዎ። እዚ ውድባት ብመላኡ ድማ ህዝባዊ ናዕቢ ከለዓዕል እዩ ዝደሊ ዘሎ። ህዝባዊ ናዕቢ ኣላዓዒሉ ሓንሳብን ንሓዋሩን ነቲ ስርዓት ክፈደል ኣሎ ማለት እዩ። ስለዚ ተማላላእቲ እዮም። ኣብ መንጎ ጥዑያት ዝዳናገሩ ህልው ዶ እወህልው። ምክንያቱ ኩሉ ግዜ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት እቲ ውድድር ናይ ሚድያ ናይ ሓይሊ ሰብ ናይ ገንዘብ ይሰርሕ እዩ ከም ዝኣመሰለ ኩነታት ማለት ግን ብግብሪ እንድሕርኢና እቲ ወረ ዝመፅእ ወይቲ ነቐፌታ ዝመፅእ ንዓና ከም ውድባት ዘሰንብደና ኣይኮነን። እንታይ ደኣ ምንጩን ካበይነቱን ርኢና ንዕኡ ብታሕ ክንገብር ንሕና መሳርሕቲ እምበር መቐናቕንቲ ኮንናን እንዳበልና ክንቀርብ ከዓ የድልየና ኮይኑ ይስማዓኒ። ስለዚ ዘሰንብድ ነገር ኣይኮነን ይብል ማለት እዩ። ሕራይ የቐኒለይ ቀፅል መወሰኽታ ኣተዋዝገ መጀመርያ ክፍለጥ ዘለዎ መጀመርያተን ተቃውምቲ ውድባት ይኣክል ካብ ዝብል ሕልና እኔ ተቃውሞአን ዘስማዓ ካብኡ ቀፂሉ ንገዛ ርእሱ ኣድማ ናይ ተጋደልቲ ናይ ህዝባዊ ግንባር እውን ይኣክል እዩ ነይሩ። ንሱ ሓሊፍና ውግኣት ሓርነት እውን ክርሸኑ ከለዉ ይኣክል ዘለናዮ ኩነታት ስለ ዝበሉ እዩ። ድሕሪኡ ናይ 15 ምእሳር እውን ዝኾነ ከምዚ ኢልና ክንከይድ ኣይንኽእልን ናይ ይኣክል ዝብል ምንቅስቃስ እዩ ነይሩ።
كابو قصيلو بجمناي فورتو ودا علي زكايدو منقسقاساتون كومي دحرو صنيعو أبسمرا بحج موسى زغبرو منقسقاس نسون ناي أكل منقسقاسيو إذا كله كب دمر منقسقاسيو بوليتيكا وتقاومو حزبي خلعال حزبي خفلتو نتسرعات انتاي مخانو بارياتو فليتو أبتقالسي نخساتف دا أمبر زخوني يغن ناي أكل منقسقاس كعنكم أيكونا تلازي زخلو زنبري مصوعتها زخلو نبري مجلسي زخلو قابتي مجمرة تقاومو زبلو زتغير نغير يلا مجمرة تقاومو ازي ناي ملك سرعاتيو ازي مونوبولايز قبل سرعاتيو كغير اللو زبل نبري لومي خا كل سبكومي زبل تلازي اتقطع جنب بغزيو يفلي سب كلتيفو ستردون لحيرو ستردون كوني خيلي نايزي حجي نلعلاونت ناي هاجرن نسانت ونرسو اندات دافئن زخي زربا عسب تقبلنا بحال كله افلبون السخوينو ناي لومي زي ناي اي كسرنان قبل كله اذا ناي دوب زلعلومي سلام زي دليو قبل كله كندزي أشحات مدرسة زد فهزب بخمزي باشك على الكتكور خلقة بكيت هزبي أكل لون كسرس الذي زي بوليتيكا والدبات كا مزوم كم زيهم زي أمسلو من كسقاسات زي تحبابرن نعوم زي حجزن مسوم زي سرحن تقينو قعوة هاي كيلني والدباتكو بسبين تستريحن إذا والدبات زي أتو ما بزن كسقاس زلوا سباتكو باجت زهبهم سبيلن كاب أبالاتهم يعني ويون اتمنجسي بجيتوا من الساتهم زن كسقاسو نايكوننكو ويكا أكل ناي تسرعات ناي تبي إرتراز اللون أيقونة تلذي زي فتيمو نقفتها خلوا يخاليو دخمتات نيرو دوبت تقاومو ودخمتات نيرو نمنتاي هزو خساتة بوصل ذلوي هجم بارا منتاي زوسد إذن ودبات أبزيا حرقو الزينة خنس مرلا ندلي نسخاتكم ونابري دوختولو هذا إذن ودبات زياتن أي تقمانيا زبل الزراربا نابي قوسي الزنبل زلو ودبا آيد الليني نزبلي إذا خا كند سرحنا يقدر زتودبا أكل مسيخ قالسهم مخانو سلزفلتو بزين ود خمزين نسبات ندقشو فحن خبل زقبرو زلو سرح مخانو صبق يرنا نرداينا تلازي حجي خابز من كسغاسون we are welcome نايبا حقي نزخلو قداي زعبلل حدا بوليتيكاوي علامة زلو بوليتيكاو لوتي خقبرا بيرترا زمت أكل حنقفلنا نقبلو مبر بمالئتي خمتي تسفاي كبلو صنحو نمالالا دا أمبر نبسحاب نبعاس أيقونان تلازي وصيت نايز قالسي نايز خيز نبروني دخيمو تبايلو تهزو بدديلو يأكل كمزي قبرو مبالون هذا سرحنا يهزو انكسقاسي تلازي أبزخون عالم أب سودان منقص خلوات كله انتهي جيرو تهزبي تهزو سلامة سلفوتي كل عال كله من البات بوليتيكا وقدا يكونن نيرو خوني خيلي لا يكونن محطو خوني خيلي دحارقن سرعة دي سلزلو كخيار اللويلو سلامة وسلف جيرو أب إرتراخو مخقبرا يكلني بنوغهو ألاليو زخل من يساي كاب عدخ وص خمدلو زغبر سرعات ببوليسي دمادة تلازي إذن يأكل زبل المكسخاس نحنا إذن بوليتيكا والدبات عشنت انت زي كوينو إذن كامت يومنا زبلو اللو مخنيات والحانت يلن دس ديلوهم مساعتهم كسرح قالسي كعبي لو تخمت عبي إرترا العلاونات نيرترا من رقاقاس نرسو تناينس أنا زبلون ندحسسو يخيط سلو تسرعات أب هاقورو خينو هاقورو كألي يدليتنا زخل ما نسي أبكن دزمهار فقدو مدربدان بحرن يفحب بالوزلو الذي نحن أكلناتو مقانات راح كسمر اللادل يغني لي من نسي أفوركي نشتري لغو صلاوة حريبل نعها خلق حتى كحسيباني رمو ما ملأت هتلكا قتل رح من اسي كلنا خم نفلطو كم زبعلاتهم من دنقورنا زم حجينا زنود بعد دمر حدلو 5 عامات بوحدس لعل 3 عامات قال سدس انحو كل نغرم نتي هاغراو قال زوفيهم اتي قندي اب زخونه هاغر منقصاص لوط خمص زخل كاني تزدخمه اتبزح زخفله زيكونه تي وعي حيلنا يمن اسيو زناتكم نايمن اسي منقصاص مزم اياتاتكم بحبار كسرح يصنحن كساب حجي انتي ስለዘጋጠመይኩም ንስኻትኩም ዘማያታትኩም ክሰርሑ አብልኩም ብየካት አንተ ወይ ድበልኩም ሞስ አባኹም ድመጸና ያራያ ለውጥሎ ድዩ ስለዚ ወይ መስተሳቶም ጽንሑም ትራዲሽን ናይ ቃልሲ ሰማሙዕ ስለዝኾንኩም ዲኹም ምናት በበይንኩም ይኹም ክትወዱ ጸኒሕኩም ክሳ ሕጂ ትመን እሰይ ሒዞ ጸንሐ መገድን እዞም
ቀዳሞታት ፖለቲካዊ ምንቅስቃስ ፍጽንሑ ዝጽንሖም ኣጋብ ናይ ቃልስን ንባዕሉ ሓደ ካብቲ ናይ ዕድመ ጥራይ ደይኮነስ ትራዲሽን ናይ ቃልሲ እውን በበይኒ እዩ ትብድሆታትኩም እውን በበይኒ እዩ ስለዚ ናትኩም ሕጅብ ዝመጽ ዘሎ መረዳእታስ እንታይ እዩ ምስኣቶም ከመይ ጌርኩም ኢኹም ክሰርሑ ወሲንኩም ዘለኹም እስኹም ዲኹም ክትመርሕዎም ንሶም ዲዮም ክመርሑኹም ወይ ክልቲኹም ኣብ ሓባር ኣብ ማእከል መገዲ ዲኹም ተራኺብኩም ዘለኹም ኣብ ፍርቂ መገዲ ዲኹም ተራኺብኩም ዘለኹም እስከ ብዛዕባኹም ክፈልጥ ደልየ ኣለኹ እቶም መንእሰያት ወይ እስኻት ውክሎም መንእሰያት ኦኬ የቀኒለይ ሓረጉ ሓፈሻዊ ናይታ ቀዳሚት ይሽተምሉ ኣቢለ ክመጣና ኣብዚኣ ሓፈሻዊ ኣብ ኤርትራ ብፍላይ ኣብቲ ዝጸንሐ ምስ ናይ ወራርን ዝመስምስ ናይ ወያኔ ኣሜሪካ እናበልካ ህዝቢ ስለሸገረና እምበር ንሕና ጎረባብትና ኮራና ስለዝደለያ ኣሜሪካ ከምዚ ስለዝገበረትና ገዳ ስለዝገበረትና እንዳበለ ነቲ ህዝቢ ናይ ቁጠባ ሽግር ከም ዘለዎ እምበር ነቲ ምሕደራ ንኽዕርዮ ፀገም ከም ዘይብሉ እናጎስጎሶ ፀኒሑ እዩ ማለት እዩ ሓፈሻዊ ግን ኣብዚ ናይ 2018 ዘጋጠመ ቶታሊ ልኡላውነት ናይ ሃገር ኩሉ ኣቐዲሞም ኣቦታት ክገልጽዎ ፀንሑ ናይ 30 ዓመት ቃልሲ ዝድምስስ ኩነታት ስለ ዝመፀ ነቲ ክቃለስ ፀንሐ ጥርናፌታት ይኹን ነቲ ኣብ ውልቃዊ ዋኒኑ ፀንሐ ህዝቢ ይኹን ብኩሉ ኣለርት ኮይኑ እዩ ጠፍአት ተሸጠት ተወረረት እዚ ሰብኣይ እዚ ዝኩሉ ክብለና ፀንሐሲ ለከ ካልእ ሕልሚ እዩ ዘለዎ ክብል እቲ ነዊሕ ግዜ ጎስጓስ ዝግበረሉ ፀንሐ ብግብሪ ከሪኦም ስለ ዝኸኣለ ኩሉ ህዝቢ ኣንጻር ስርዓት ክለዓል ተበጊሱ እዩ ማለት እዩ ስለዚ ህዝቢ ኣንጻር ስርዓት ክትስእ ከሎ ዝተጠርነፈ ኣካል ድማ ነቲ ዝኸይድ ዘሎ ሓይሊ ከማእዝንን ምስኡ ኮይኑ ድማ እንታይ ነግበር ክብልን ንቡር እዩ ማለት እዩ ስለዚ ምዝ ናይ ኣያታት ክገልጽዎ ፀንሑ የኣክልን ውድባትን ተነጻጺሉ ዝኸይድ ኣይኮነኒ ክነጻጸልካ ኣይክእልን እዩ ስለዚ ክንቀራረብ ኢና ንቀራረብ ኣለና ሓቢርና ከዓ ክንሰርሕ ኢና ማለት እዩ ካልእ ኣብዚ ሕጂ ክትብል ንፀናሕኺ ናይ ብሓቂ ኣብ መንጎቲ መንእሰይን ኣብ መንጎቲ ኣያታት ተቓለስትን ፍልልይ ነይሩ እዩ ብፍላይ ኣብቲ ስልጣን ዝበሃል ናይ ብሓቂ ስልጣን ንሶም ሒዞም ነተን ቁርብ ቁራቦ ካብቲ ክፍሊት ናይቲ ኣባል ይኹን ብካልእ መንገዲ ዝመፅእ ንዕአን እናሓዙ ንዕአን ንኽበልዑ ናብቲ ስርዓት ገጾም ኣይጥሙትን እዮም ዝብል ብሂል ነይሩ እዩ እዚ ብሂል እዚ ድማ ኣብ መንጎቲ መንእሰይን ኣብ መንጎቶም ኣያታት ጀጋኑ ኣያታትን ፍልልይ ነይሩ እዩ ንሱ ጥራይ ዘይኮነቲ ናይ ፀውራ እንታይ ዓይነት ውፅኢት እዩ ኢልና ዘሎ ኣብ መወዳእታ ዝብል እውን እቲ ናይ ኣያታት ዘሎ ኩነታታት ተኣሳሲርካ እቲ መንእሰይ በቃ ናተይ ክገብር ኣለኒ በቃ እቲ መንእሰይ ሒዘይ ክኸይድ ኣለኒ ዝብል ኣተሓሳስባ ነይሩ እዩ ኣብ መወዳእታ ግን ከይዱ ኩሉ ነገር እንዳተመሃርካሉን እንዳበርሀልካን ስለ ዝመፅእ ንኩሉ ዝኸይድ ድማ እንዳገምገምካዮ ስለ ዝመፅእ ለከቲ ኩሉ ፋሕ ዘብለካ ዘሎ እቲ ኣብዓዲ ዘሎ ስርዓት እዩ ስለዚ ነዚ ጉዳይ እዚ ክትብድሆለካ ብምባል ብሰፊሕ ሰሚናራት ተኻይድሉ እዩ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ነዚ ጉዳይ እዚ ንኽብዳህ ኤርትራ ናይ ኩሉ እያ ንሕና መንእሰያት ኣያታትና ከይሓቆፍና ታሪክና ከይሓቆፍና ኣብ ንወፅሖ ነገር የለን ስለዚ ኣያታትና ጉድለት እንድሕር ኣለዎም ኮይኑ ቀሪብና እንታይ ጉድለቶም ክነረዶም ክንክእል ኣለና ኣያታትና ድማ ንሕና ጉድለት እንድሕር ኣለና ኮይኑ ቀሪቦም እንታይ ጉድለትና ክነግሩና ኣለዎም ስለዚ ኣብን ንእሽተይ እንዳበልና ክንፈላለ ዘይኮነ ሓቢርና ኢና ነታ ጉዳይ ነታ ዘላትና ሽግር ክንፈትሓ ዘለና ምክንያቱ ንሕና ውዒይ ሓይሊ ኢና ካብኦም ከዓ ብዙሕ ተመክሮ ኢና ክንምሃር ስለዚ ተመክሮ ማለት ቀሊል ነገር ኣይኮነን ካብኡ ክንከስብ ክንክእል ኣለና ኢልና ብፍላይ ኣብ 2018 ዝገበርናዮ ጉባኤ ካብቲ ቀንዲ ገምጋም ዝተገብረሉ ኩነታት እዩ ብኡ መሰረት ከዓ ከምቲ ኣቐዲሞ ክገልጾ ፀናሕኩ ሰፊሕ ዝኾነ ኣዋጅ ናይ ሓድነት ብምውፃእ ንኩሉ ክንቀርቦ ክንጎዮ ኢና ጀሚርና ማለት እዩ ካብቲ ዝሓለፈ ቃልሲ ነዚ ጉዳይ እዚ ንሕር ሪኢኻ ሕጂ ዘለና እዋን ናይ ብሓቂ ቀሪቡ ኮፍ ኢሉ ክዘራረብ ዘይክእል ዝነበረ ጥርናፌታት ብሓንሳብ ኮይናስ እንታይ ክንሰርሕ እንታይ ክንገብር ኣብ ሰለስተ ነገራት ከማን ድሮ በፂሕና ኣለና እቲ ናይ ሓባር ስራሕ በፂሕና ኣለና ድሮ ናይ ሓድነት መንገዲ ንክንከይድ እውን ንቅድሚት ኣንፂፍና ኣለና ማለት እዩ ስለዚ እቲ ዝነበረ መስርሕ ዝሓለፈ ናይ ብሓቂ ትምህርቲ ኮይንና እዩ ብኡ ድማ ተማሂርናት ናብዚ መንገዲ እዚ ተመሊስና ኢና ክፍለጥ ይኽእል ይቐኒየና ክብሪ ሃብካ መንእሰይ ኣፈወርቂ ኺዳነ ኣያታትካ ምኽባርካ እሞኒ የቐኒለይ ክብረት ሃብካ ተወሳኺለካ ኣቶ ነጋሽ ዑስማን ወኒሸይ ተወሳኺት ኣላትኒ እንታይ እቲ ኣረዳድኣ ዘሎ ምናልባት ገለ እቲ ዓቅበይ ተቕስዎ ነይሮም ድዮም ካበይ እዩ ዝመፅእ ንምንታይ እዩ ኣብ መንጎ እቲ መንእሰይን ዓብን ኣብ መንጎ
جبهة شعبية مونغو كمثها متاحة مونغو قال ندابل كذا خيد إتي ودباتو أركتوت ودبات يكونن إتي بوليتيكا حيلتات مالتي شيء سفح مسرتات أبالات كادرات أبالات مريحنات من أساس اللو إتي بوليتيكا حيلتات درسوا سلزي كم دي نشاهونا زبلو أفورت زبلو تسنحي من 49 مدرسة وحاولي لولي قدي كم دي زراخيو تباي زلوهم تقال زلو بوليتيكا وحاولي بتعمي دس زبل كم دي نسرحو تغننا بتسارار حاول كابتم درغتي نتي سرح نقدمتي إني مخاد عبرو لصوتيهم جنكا سب تسقى عدمي نوي عمتات تقالسو لوليات عبيتي تقادلتي زلو بوليتيكا حيلتاتيو ما كلا عدمي من اسي لكن سيو زلويو سيو قربون نتي بوليتيكا حيلتات مفتاش كان لينايو تزبهال زلو قال كونيلكا فنو تزي كوينو حكون زلو يكونن جنب حافة شوتي إرتراوي أبتي بوليتيكا وسرح توافيرو اللودو يلن أبتي ودوب زخوني أسرار حالو يبلن الذي من البات كلنا خبريون كنا سمعون زقبالنا تزي كونه كم زي ما سيزي ودبات زيني أركتوتي ودبات زيني من شيء مش من شيء سالو قال زبال قرب تنكاغ زدليو زالار بايمو بزو حكتها زلو يكونن وليدي يغني لياتو نقاش عثمان أتا معرمتان عين كولاي تملكتيا أتي ودبات كم يعبيتي أتي ناي منسيات من قصقاساتن أتي ناي أكلن كا دبزحب منسيات كم تعبل نمر أيا بخصوص اللي يدلي أمه توسخ من اللو خلي تسوان كيل قرم مجمع تا باقساقي نقفل لهم وتحمل لهم زحينتين نيرا ونقفتان حميتن أو انتاو تغينو تبويا يعبيكا رسقم يلن معناته نفوتان نحنا قبل كل وقت ما بدنبت قوم توديبنا كنك على احنا قلاتكم زلون نحنا وحنا نأمنينا نحنا مجمريا ابي زلو عيال كننا ابي يزلو دخون كنا نفلتنا بوزح بو مالت حبو نتقاسي نتإرتراو فقري نتإرترا كم هاجر إرتراونت إرترا نتستقال سحيلي هجون انتقونه يدو كهابه كيدا كمه كسنكله كسري حيزبل حربنيايو زي قاس زقيزلو اجي ازي قاس زي معرفه سلا دي رغباي مبر بدلياتو مسروتو زقبات انها تي بعد ما دي قال عرف يزقبو كنا كون سي كن نحنا كنا تاتكم يكون حجن هنا تي نقفتات متيو كل سبايد تي اكل ناتنايو حزبنا اكلنايو ابالاتنايو بزحت ابالاتنا كلنا زما بدلنا ودبا رزي زين هنا تتمسخا سكن زلو يكون نقبله تقبلنا هذا قبراوي او انت او تكون سجم تنوسد كنمر صبيو نحنا ما قالك نفسي كنا بمصركم صبات صنحه بحاله قدس ارتراوي استوسس سجمتي سناي تبعت كون سجمتي نحنا نزوري صنحنا تقبلنا يوم اجي مجمر نجمر نكلنا نحنا نقبرو النخل او انت او ترى كل ذكال واقف فيلنا نجاح نعطي لنا مدبكرنا اذي زحابه مرسن حزبنا كوينو بزحين جارلون نشتا نغري كن حزب طلبه نحنا نامن اللي نقبر زلنا ازي حنتيا نشتا قنا اخو خلاف زعما زي نحد مزمكت انا يقرب كل جزء تحسبني انت اللي انت تزعد نقد بالكلاس ارغاوي عنده ومن شات بسي ابدن بتقامو دول الناس حربنيا على صايم حنت حد يقول ابلس زبها اكل يبوت مولو زابرلو حتى حد يقول كره حد يقول بزكا موغس قال اي بوني نيرو كن كوملو تمتاكم مخينو هذا تسرحت هم الكرسه دي كلهم دقفنا يسرحكم سد اليوم الشوم كن بيساعه فوركي ساعه فوركي خذوهم كلنا بدلنا زحبه ساعه فوركي مرحنا يتهاجر ويقا يقول نقدر نروح زله زحبه يسوي قبنا اياناي كلنا خاني افورك ابوي بيساعه افورك انت محلتي حاري يقول ولا انا سمعي فلتني تقول لي نظام تقام تودبات كن نجد مثلكم اعتمد اذي بوليتيكا في حماق سوزقاني اذي مدب الله اثر وكاني هذا حماق ميلانا سرعتي اذا بولي بانا تراجع حزبي كنا حلوا له مار له ولا اشياء تكون بعلمي كنا نخص لنا بتحسبي بامر عليه نتاجر الشق سدوت وين نقوم ذلنا نمبر ادمي زبل والحدا كبنا عبيلنا وكشنا نفدنا فانت ارجن نتم حربنيا تقال سبزي زلو قدام تقوم ذلو بخمس مز اكتساس مز اذا فورك تبو غير مالش وين كنكون اخا يكون ادمان بحلو سقاي بوليس كاميرا حقا حبس راي زلو تعجستي بك لبونا بك تمكروا له مالتي اتمنى شيء حيل كله هو فيه
ሓደ ዕድመ ዝነበረካ ፀጋት እንስለ ዘለዎ ምኩር ስለ ዝኾነ ንዑ ኣዋሓዱ ከይዝግቦ ደቂ ንሕና ኢና ንገብር ዘለና ብዓቕምና ዓብ ነገር ጌርና ንብል ኢና ግን ብዓቕምና ተዋሂድና ኢና ንኸይ ዘለና ኣብ ቅድሚ ኣፈወርቂ ዘዋብ ዘለና መሳቱ ኮይኑ ይስምዓና ንስኻን ዓና ከምኡ ኮይኑ ይስማዕ ተመላእና ንኸይ ስለ ዘለና ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ጉዳይ ክኸውን ስለዝግብኦ እቲ ዝበሃል ዘሎ ንስለ ተሓተና ንምል ዘለና ኣነ እውን ንስኸላ ዘለኹ ግን ሓደ ፖለቲካ መልእስቲ ኣለዎ ንሕና ባዕልና ሓደ ግዜ ክዛረብ ከለና ዓዲና እንዲናቶም ንእሳት ንብል ኢና እዚ ካብ ፅቡቅ እዩ ካብ ቅንዕና ያቸዋል ግን ብፖለቲካ መልክዕ ክመፅእ ከሎ ግን ኣብ ነንሓድና ሕውከት ክመፅእ እቲ ስርዓት ክትጥቀመሉ ስርዓት ትጥቀመሉ ዘሎ ሜራይ ክንገጥሞ ኣለና ክንፈልጥ ኣለና ክንምክቶ ኣለና ባዕላ ይቀኒየለይ حراي يا غني لا تتصفان كيل اي تنك تناي عدمه ابانا بزح زينبر نغرات الله حدا خبتي غاغ الله خوين سمعنا انكو امونغو تقدماي ولدوت ناي قالسي خمزسخم زلخم مولو عدميكم ابتقالس زوفخمن دحريكم كمصص نبر حدا ولدو هاغاف تفطرو خوين سمعني دارغا مس دق دقخم يخم حجي تقالس زلخم عدمن طعناني هابكم ابتا معرف خطب صحو افورق لك ديو توسخي كان صنيحكا هو يغني اللي حرقو أنا سنتاي خبل دلي هاي مجمريا كالسي قدلي كساب حجز لنا يوتي أدمي ملو وناي حكي نزل قالسي كل أنت نقوم زوف يو خمس كوني أسبوع هكر كتردو لي زدلي ناي كلا وجب ناي مناسيا ناي كلا وجب ناي اشتي أنا عبيتي أهلي كونسي بعدي أبتي عبيتن ناشتن زبل عبقاق أنيسيو هجي نزقاقزي تفتحيو قال شجرون كون يريو نزقاقزي تفتحيو تمنسيو انه كله من ينبزي قناتات اتوزلو سلامنتايو زبلسي ناتا مهرلو سلازمته نزقو دايز تفتحيو نمبالي منالبات ناشتون عبيتن إلنا ودبات نقل زلنا خبهم وخرج اللي يقولون يغني لي أنا يغني لي نيشتو خملبوا ناتي لاتني تسفاي دقيقة حراي تسفاي كم ديانت بزي أب ملوك جزء وسيتكم ولا بدرجة ميديا كمان حادة عبي ناي ديسكاشن إدمن ناتو significance political انتلل علتبو نيرو مبالكو مالتي نمتاي يتشجر زلو انتايو كوين زلو غينو سمعن زلان انتايو نحنا نبوليتيكا والرأية عدم خميز وسنو نالرأية ننتفتن نقويان كم زبلنا يوينال نبوليتيكاوي الرأية جن انتايو ترانا عدمي إلنا خنزارب نخيل مالتي مغنياتو انتايو نسالاس عامد زاكل إزب دنبا تقاومو زنبره وي تقالاسا يزنبرمو كم تقاومو خازفلت زنبره نسالاس عامد زاكل ديبرايفد ينيرو أبتي معالتاوي بوليتيكاوي هوت نايت هاجرن أمهنات نايمن إسيات إرتران نايدكنان مالتي مغنياتو حاد عينت كونديشنين تخايدو إزي أبوشتنا سريتو بقول عخا خلخا إزيوم من داتا بحالكا زعبخا دحريو أبقل درجة ناي عدم مسبت أحكا ناي تقاومو مسبت أحكا انتاي متسألو ننفسخا نتسعتو تسايخا نأكالكا أكالاو ناتسنت كاب تسرعات وطيو بزح سب مالتي جن اتي أأمورو جن ساب كندي نتساوتي اللو إلنا هنزارب اللو لنا مالتي مغنياتو نعو نقاوم اتي تحساس باناتو زحزقن بزح نركب اتي السوزة سروت صوت تحساس با اللوي مالتي سلازي ولا ود 5 ولا 55 كونكا خلخا نيشتخد كوني خاتقال مغنياتو اتي فللي معقن سلازخونه بوليتيكاو الرأية سلازخونه جن هذا قصقاس خون أدحر أبتمكرنا خلناسي أمونغ عبن أمونغ نيشتون أين برنت فللي أدحر حري قصقاسي قطعوي وزت كم زيتاتي نيرو مالت تسب عبي يخون نيشتغل مالت سلازي قرب مقيار يدلينا خون تتحساس بعد نزخاني بديسكاشن عندنا سفح زبالة ميت عند جبرنا اتعدمتات أمونغ تأفي إلا استبحالي حكي يوزي اتي أمونغ مرخب دلدل خون زنبرت ما أكلاي عدمتي جنريشن تقع أمونغ زتف إلا زبالكي حرقو خاصة معلي مغنياتو 3 جنريشن جرنا خل مولا خمان علينا مالتي تعابش شمقل له اتي حجي زنبر زلو له اتي نصبح زملكات من إسيك على درتنا من إسيك سبابي خمان كساب حجاي وسننا علينا مالتي قدم يحايش نيرو هذا محبر من إسي نخاتو عدميو خندز خون على لو بحال نيرو لومي من إسي ماله نتزاربون فلازم برا أيام انتي كنكيد كنكيل عبزي سرح لنا عبز سرح بالمالتي حراي كم لو بوا سخات قبول رأي وابل حراي يغني لي قالسي بتحساس بامبر بعدمه بجندر بصوتا بدلك هايمانوت وي مبقول
ዝውሰን ኣይኮነን ፀቢቑ ነታሕቲ ዝወረደ ተሓሳስባ እዩ ኢና ንብል ዘለና እሞ ከምኢቲ መልእኽትኹም የቐነለይ ምእንቲ ግዜኹም ቁጥብ ስግር ክንብሎ ኢና ኩሉ ብሓንሳእ ከነልዕሎ ስለዘይንኽእል ህውኸኩም ዘለኹ ይተሓዙለይ ነፅብቆ ኣለኺ ኣብታ ዝዓብየት ክነዛረበላ ድደልያ ከም ኣርእስቲ እዚ ደንበ ተቃውሞ ወይ ዘን ኩለን ፖለቲካ ውድባት እንታይ እዩ ዝፈላለየን ክበሃል ከሎ ዝሓለፈ እዋን ቋንቋ ብሄር ብዛዕባ ኤርትራ ዘሎ ቅዋም ዘይምፅዋር ኣገባብ ቃልሲ ሰላማዊ ዶ ብረታዊ ቅርሕንቲ ንሕድሕደን ናይ ቀደም ካብ ታሪክ ዝተበገሰ ውድባት ከም መእከቤ ከም ዝኽንብሎ ፀናሕና ናይ ዝተፈላለዩ ሰባት ወይ ዕድመ ናይ ዝዓበዩ ኣብ መንጎኦም ዘሎ ናይ ስልጣን ውድድር ብኣውራጃ ሃይማኖት ፍልሊ ብዛዕባ ታሪኻዊ ፍልሊ ማለት ብዛዕባ ታሪክ ኣብ ታሪክ ዘሎ መረዳእታ ወይ ናይ ሓባር ስምምዕ የለን ኣብ ታሪክ ባንዴራ ለውጢ ካብ ውሽጢ ዓዲ ዶ ይምፃእ ካብ ደገ መሰረታዊ ለውጢ ዶ ፅገናዊ ለውጢ እንታይ ማለት እዩ ዘሎ መረዳእታ እዚ ደንበ ተቃውሞ ንነብሱ ከም መመላእታ ድዝሪኦ ከም መተካእታ ከባብ ጉዳይ ሃገር ኣብ ጉዳይ ሓድሕድ ዘሎ መረዳእታ ምክንያቱ ገለ ውድባት ንሓንካልእ ኣብ ውሽጦም ዘሎ ውድባት ንደንበ ተቃውሞ ከም ፀላእ ዘቐምጡን ኣሎ ዝብርኢቶ ኣሎሞ ብሓፈሽኡ እዝን ካልእ ዘይጠቐስክዎ ነገራትን ኣብ ግምት ብምእታው መወዳእታ ዘይብሉ ዝፈላለዮም ነገር ኣለዎም እዩ ዝበሃል ኣብዚ ሕጂ እስኹም ሒስኩም ሞደልኹም ስትራቴጂ ነዚ ኩሉ ዝፈላለ ዝበሃል ነገር ኣብ ጀንቢልዲኹም ከተጽንሕዎ ዋላ ካብዚ ኩሉ ዝፈላለ ዝበሃል ነገር ካልኣኖም ዘይጠቐስክዎ ክህሉ ክእል እዩ ዘሰማማዓኩም ጥራይኹም ፒክ ክትገብሩ ክትመርፁ ኣቶ ተስፋንኬል ባእኻ ክጅምር እየ ኣራይ ይቐኒየለይ ሓረጉ ከቢል ሕቶ እዩ ክምለ ዝግባእ ሕቶ እዩ ይቐኒየለይ ንሓቂ እንታይ ኢና ጌርና ዘለና እቲ ሓና እዚ ከምቲ ኩሉ ትቀፅንሐ እቲ ቀዳማይ ካብቲ ብዙሕ ቀዳምነታት ዝሃብናዮ እታ ሃገርን ህዝብን ምድሓን ዘለና ሓይሊ ኣብ ሓደ ምፅኢና ኣንጻር ስርዓት እዚ ክንቃለስ ኣለና ናይ እዋን ዝኣጀንዳና ንሱ ክኸውን ኣለዎ ኢልና ኢና ወሲና ቀዳመይቲ ሕጂ ብዚ ፍልሊ ስለ ዘለና መሰረታዊ ፍልሊ ድዩ ዘይመሰረታዊ ፍልሊ ነንበይና ፀኒሕና ኢና ሓደ ክትቀፀንሐ ብዙሓት ክገፅዎ ፀንሑ ሓደ ካብቲ ኣፀጋሚ ኮይኑ ፀናኻ እቲ ነንበይንኻ ምፅናሕ እዩ ዋላ እውን ንሕና ከም ኤርትራውያን ኣብ ገሊኡ ሓንሳብ ዝነበርና ኢና ኣብ ገሊኡ ፈፂምና ዘይሰራሕና ክንከውን ንኽእል ኢና መላብዝቃሲ ማለት እየ ግን እንተተቀራሪብና እሞ እንተዳ ክንሰምዕ ክኢልና ናይ ሓደ ኣካል ኣብ ባህልና ናይ ተኻልእ ኣካል ክንሰምዕ ክኢልና ክፍታሕ ዘይክእል ነገር የለን ዝብል መሰረታዊ እምነት ኣለና እዚ ትረቋሕ ነጥብን ጌርና ዝበገስናዮ ሕጂ ከም መደብ ዝወሰድና እንታይ እዩ ማዕረይ ከከም ዘለናዮ እቲ ኩሉ እቲ ፖለቲካል ፕሮግራም ኣንተ ወይ ኣባስ ግድቡስ ክገርምኪ ዝብልቃ ተጠቂሙ እቲ ናይ መብዛሕትና ፖለቲካል ፕሮግራም ተትርዮሲ ዋላ ሓደ ዝፈላለየና የለን ኢሉ ነይሩ እሞ እንታይ ዳ ይትፍለይ ተፈላለይኩም ፀኒሖም ዝሕተኹም መፅኸት እዩ ብዙሕ ኣለ ከም ዝበልክዮ ኣብኡ ዝርዝር እንተኣትየ እቲ ግዜ እውን ይኣኽለናን እዩ ነቶም ካልኦት ባዕድልክዎም ኣይኮንኩን ማዕረይ ንሕና እንታይ ኢና ክንገብር ዘለና እቲ ቀዳማይ ክንሕዞ ዘለና መድረክ ዝጠልቦ ዘሎ ንህዝቢ ኤርትራ መልሲ ክንቦ ዝግባአና እንታይ እዩ ብሓንሳብ ኮይና ነዚ ኩነታት ክንገጥሞ ኣለና ግዜ የብልናን ምክንያቱ ሴንስ ኦፍ ኦሪጅንስ ተሰሚዕና ኩልና እቲ ፍልያትና መሰረታዊ እንተኮይኑ ነቐምጦ ኣለዎ እቲ ዘይመሰረታዊ እንተኾነ ከዓ ንፍታሕ ስለዚ እቲ ክንገብሮ ዝግባአና እምበሓር ኣብቲ ሓይሊ ዕማማት ዓንተ ተጠቂሱ ነይሩ ኣርባዕተ ነጥፋት ኣሎ ካልእ ኣሎ እዚ ጉዳይ እዚ ኣብ ዜና ኣብ ዲፕሎማሲ ኣብ ማሕበራዊ ጉዳያት ኣብ ውደባ ዓይነቱ እትኸራኽበና ዝኽእል ሕጂ ንስራሕዮ ካብኡ ሓሊፉ ነቲ መሰረታዊ ዝበሃል ሓደ ፖለቲካ ፕሮግራም ክንምስረት ዝግባአና ንዕኡ ተፅንዕ ሽማግለ ከነቅውም ንሓኻ ከተቕዋም ሓንቲ ኣካይድ ኣካል ኣላትና ማለት እዩ ኣካይድ ኣካል ኣቂምና ኣለና ንሳ ስራሕ ጀሚራ ንሳ እቲ ምዝዛ ሓንቲ ናይ መፅናዕ ሽማግለ ከተካይዳ እዚ ነቲ ቀንዲ ትብልዮ ዘለኹ ነጥብታት ብመሰረቱ እቲ ናይ ሓሳብ ፍልሊ ማለት እዩ እቲ ናይ ሓፋዝ ፍልሊ ኣብኡ ዘተኮረ ንሳ ክትገጥሞ እያ ንሳ ክተምፅእ እያ ብንሳ ተምፅኣቶ ስምምዕኻ ኣብቲ ንገለ ዘለና ሓባራዊ ፅላል ወይ ሰፊሕ ፅላል ኣብኡ ክንኣትዩ መደብና ኣብዚ እንታይ ኢና ክንፈጥር ከም ዝበልከ ገሊኡ ናይ ፐርሶናሊቲ ዓይነቱ ናይ ቅርሕንቲ ምናልባት ናይ ስልጣን ውድድር ካልእ መልተል እዩ እንተዳ ተራኺብና ተኣማሚንና እቲ ምትእምማን ፀጊሙ ስለዝፀንሐ እዚ ንባዕሉ ከይበልናዮ ክፍታሕ ክእል እዩ ዝብል እምነት ኣለና ኣነ ከምኡ እምነተይን ኣብነት ናይ ሓቂ እምነት ኣሎ ከም ካልኦት ፀተይካ ከም እዮም ባዕላቶም ዝብሎ እዚ ኢና ሰሪሕና እዚ ክንብል ከለና ትፅቢት ናይ ህዝቢ ብሎ ትፅቢት ናይ ህዝቢ ጥራሕ ኣይኮኑን ትፅቢት ናይ ኣባላትና እውን ኣሎ ኣባላትና ግዜ የብልናን እዚ ሃገር ዝጠፍእ ኣላ ኩሉ ፅራሕ ዘሎ ኤርትራ ማለት እዩ ብምሉእ እዚ እውን ድፊት ኣሎ ስለዚ እቲ ኩነታት ይሕግዘና ኣሎ
نحن أبقال نجر كن أتو جزء كنا دفع عندنا لنا مريسنا دلنا إذا كل كن مسرته فلي زي بلنا أبقال يبلنا ما تاكلنا أبنا كتكسي قالوا ودواتنا أبزي صلالات ناي نبيهراوي ناي سوري نبيهر قدام مالت دلون ودوات اللوانا كلمنا دلون كلوانا إذا كنا تفلينا 5 دقائق مرة أيوه أبكن دكم سجم كم سجاجي مرة نحبار كن جبران سلازر لو قدام يصلي نحنا سرع سجفي كلنا بوجنا يعني خلي خلقوتهم قالوا تجاجي الروماني لكم من الرياض مسرته ولوتي أبي إرتاحنا مثلا كذا لنا متكافى كنا بنتكلم متكافى يسمعنا كنا إحنا كذا لنا أفكارس بلسك ودوات أشتغلت كمتى أتنا كوسيل إذا أننا كنا أول حاجة زمت قوام إذا استقبل قوام إذا ودواتن كالوتين كم تدلوزين كم كله أو يتعدل أبدي كنا ربحلو تي سلطان زبحل وددو تالي أبدأ ترقم يقبلون أبينا ينقوال أدر أنتين قبرة أريد السلطان بعد سلطان فلت السلطان يدار دلو خاني فلت السلطان كأوش أحقر يدلو سلطي ناسي قدم زكوبو قداي قدمنا بمصروتو قدامك هذا كتسلسل بعثلنا ناصر إحنا نخيد لنا أبزي ورام زبتحنا دلنا كل سموس كيدو كل واحد فهم يلن أين برن تبلنا نقاقل لنا نسوق إحنا نقاقين دلنا الحالة قبرنا جنس أجمع كويس كله نتس أجمع رئينا بهذا أننا فتحنا هنا مسينا هجونكم خقان فناي هجونتي أو هذا الكلام سينا دلنا زوج بمبرة حساب دلنا قد صار لكم نجبرنا زخونة أجمع بحوار بيننا نفتح نفلتنا وناتو صحابي أجندة قد هاجرين بر قد هناي نحن يكونن نايزهم مرحتو الدوات نايزهم الدوات يكونن قد يكون زقبون هاجرين بسم هاجر نحلنا وكن وقس تاريخنا كبري حزبنا كبرنا كنملس تقالسنا وين قالنا سواسو تقولنا انا زي علي كود دلي قالوا من تحدل يعني لي يعني اللي اتو تسفانكيل اتو عبازغي الله خدو الو هرا اتحتو اقفي حياس لو زلهو كصببامو بوحدو كمي غيرنا ابنك قالس زبل كم حتو لعلكم مودو او سمع انت زي هاليو كتقالسون ايتقولون يخم بحبار ابوليتيكاتن صحج سميعي يندلهو اب دبلوماسي ام محبراو غلز بللو بزح مسرتاو يكونن بعبيونت سلطان كمينتي اب ايرترا سلطان حيزو دلو سلطان غبيتو دلو መንግስቲ ኤርትራ እሞኻ ናብ ሓደገኛ መገዲ ኸይዳሎ ዝበሃል ደሎ ንዕኡ ግዜውን ዘየለ ትግዜውን ብጣዕሚ ህጹጽ ግዜ ንዕኡ ንምምካት ብኸመይ ንመክቶ ኣብ ዝብል ብውሕዱ ተሰማሚዕኩም ዶ ኣልዒልኩም ዶ ኸመርስቲ ኣተ ዑባዝጋ يغني اللي عرقو تحطو قدم زحاتت كاون أقداسي تحطيها بزوح كمزي كوكتيل اللو أخاب كل ندال عالكا تزارب تخيلها أبزا حجي زبالك يا نجرشا زحاتت كا حطوغن أبناي موداتا درجة يتبسيحو ذلو بإرترا كساب لومي أبي إرترا زخيز نبرا قرزو تي أب هقلف زمرح ذلو أكال كاب سلطان نخي ورد زقوبرو زنبرا زتفل عليه ميلا كساب تحيل من إسي كاب تهاجر بريرو زخيد زترفقا زقلقلو أقباب حيزو زخيد سلز نبري أوشتي دارقا تحيلي الداخي موي تلازي كندنا تبنا نحنا زلو حيلي اللو زبحال حيلي بستفل عليه مدايا تراريخات ارنفكا حيل خامس دلدلي بزوح نقاري مسو تتحايز مستستطرنا حيلي انتهيت بزوح نقارات مجمريا أوشت ذلو لو تزدل أكل تأكيب كحيل كخريكا خلو نسيز ريكا سخايت ريونها تلازي مسؤو دول زخونا زمدنا يهلو دحيرو بحبار كونكا بستفلا لميلانت سرعات مسكير كايو أبي قسلي ترخيبو سلزلو أبي إرترا كوفيلكا تزاتيخا ولا هاجرا وعركون يكون نبولو غيركا تتهاجر كمي غيرا بسلام نقدمت تخيد زبليو تي كخون زلو مالتي امبر نحنا هنا حيالات مو نحنا هنا سلطان وسطو سلطان مو حزبيو زعد لك حجز غيز زلو قدايقن تتهاجر ما إلي زخون ممرح زخون قوام كمان زي بالله بأواجات كويا بدليتنا حدو الكسب كويا تخيد زلا نينا يخمو لو مسارتاو دو تسقناو لو تخطبلو انتهي سلزلو يو ولا حنت نقر يلن هذا هاجر قوام اندحر زي بالله خينو اتهزبي ابو زلو مستزمرحو اكال زقبرو وعل يبلون عشان كونتراكت زبحال نقر يلن كوم زبحال نقر يلن تلازي ازي بيرترام ساعت خايو تي ابو زلو باكم سكفت كايو روحو يغصن كم بحدش مستبو زلو حزبي مستبو زلو تغارساي مستبو زلو دلايلوتي تحابير كاز قبر
ንቅድሚ ዝኸይድ ሃገር ኢኻ ትተክል ስለዚ ትሕጂ ንገብሮ ዘለና መጀመርያ ስጉምቲ ብሓባር ኮይና ሓይልና ተርኒፍና ነስርዓ እዚ ኣብ ደገ እንታይ ምዃኑ ዝያዳ ምቅልዑ ኣብ ደገ ዘሎ መንእሰይዲ ዝኾነ ዝኸኣለ ብዝተኸኣለ መጠን ኣንጻር ስርዓት እዚ ጥራሕ ክጥምት ከም ዘሎ ምክንያቱ ንሃገሩ ኣጥፊኡ ንህዝቡ ይበታትን ስለ ዘሎ ስለዚ ትሕጂ ንሕና ዝናያ ዘለና ጉዕዞ ከምቲ ዓንተበይ ነጋሽ ጠቂስዎ ነይሩ ናይ 1,000 ኪሎ ሜትር ብሓደ ስጉምቲ ኢኻ ትኸደሞ እዚ ዝገበርናዮ ከዓ ዓብይ ፅልዋ ክፈጥር ይኽእል እዩ ሞራል ከልዕል ይኽእል እዩ እቲ ኣብ ውሽጢ ዘለውን ክሪኤካ ይኽእል እዩ ናይ እዚ ኩሉ ደማሚርካ ዝኸውን ነገር እቲ ለውጢ ዓንተበይ ዝበልከ ለውጢ ብውሽጢ ዝመፅእ ብደገ ዝመፅእ ስቑኢሉ ዝብሎ እንታሽም ብውሽጢ ለውጢ መሰረታዊ ለውጢ ንኸይመፅእ እሞ እቲ ስርዓት ካብ ደይዋን ተቓሊስዎ እዩ እንታይ ማለት እዩ ቀደም ንሕና ትምህርቲ ከይድ ከለና ክረምቲ ክኸውን ከሎ መምህር ይዕርፍ ተምሃራ ይዕርፍ ኣብ ኤርትራ ግን ማእቶት ተባሂሉ ወላ ክረምቲ ተምሃሮስ ብሓደ ኮይኖም ንኸይዛረቡ እቶም ዝዓብዩ ዘሎ ቆልዑስ ገለ ነገር ከይፈልጡ ፋሕ ንኽብሉ ዝገብር ነበረ ስርዓት እዩ እቲ ዝድለ ዘሎ ሕጂ መንእሰይ ዓዲ ገዲፉ ዘሎ ንኸኣቱ ንውሽጢ ምስቲ ብውሽጢ ዘሎ ተሓባቢሩ ከዓ ለውጢ ከምፅእ ሓሳብ ማለት ቀኒለይ ኣቶ ዕባዝጊ ኣብ ምንታይ ኹም ብሓባር ክሰርዑ ተሰማሚዕኩም ዘለኹም ኣሎ ድዩ ዋላ ብሕጂ እዩ እቲ ብሓባር ተሰማምዕሉ ከዓ ክትሰማምዕሉ ቶ ነጋሽ ዑስማን ባኸያ ንሕና ኣብ 4 መዳያት ኣብ ዲፕሎማስያዊ መዳይ ኣብ ናይ ዜናን ሓበሬታን ወይ ሜድያ 3 ኣብቲ ህዝባዊ ምልዓል ህዝባዊ መዳያት 4 ከዓ ኣብ ሓበሬታን ምክትታልን ዝበሃል ኣብዚኣተን ተረዳዲና ኣለና ሓሙሻይ ከዓ ከመድላይነቱ ብደረጃቲ ቦምበራት ወይ ብደረጃቲ ኣዋዲ ሽማግሌ ከመድላይነቱ ይውሰኽ ዕማማት ክህሉ ምዃኑ ከዓ ተረዳዲና ኣለና የቀኒለይ ኣቶ ነጋሽ ዑስማን መንእሰይ ኣፈወርቂ እሞ ኣለካ ዲ ዝተፈልየ ዋላ ክንሰግራ ንሱ እዩ ዋላ ሓንቲ ኩሉ ኢሎም ኣለዉ ቴንኪዩ ሓረጉ ብብረት ክንገጥሞ ኣለና ተዘይኮይኑ ዝበሃል ዘሎ ፖለቲካዊ ዶ ሰላማዊ ዶ ወይቲ መስርሕ ግዜ እውን ዝህብ ኣይኮነን ንስርዓት ግደብሲ ብብረት ጥራይኻ ክትኣልዮ ትኽእል እዚ ከዓ ምስ ወያነ ኮንካ ካ ክትገብሮ ትኽእል ዝብል ርእይቶ ኣሎ እንታይ ርእይቶኹም ኣልዒልኩሞ ዲኹም ርእስቲ እዚ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ كورا سمعت ردي إرنا لومو نايتودن أبسال سايك فالدقم كن الرخبينا كساب شعو سلام كناي زي دمت راديو إرنا